مروچی پشنبے ءِ روچ 27 اکتوبر 2022 انت۔ شما ہندی ہالاں چہ گوادر سٹی نیوز ءَ دلگوش کنگا ات۔ حق دو تحریک ءَ یک رندے پدا گوادر ءَ نندانک۔ حق دو تحریک ءِ کارگشاد ءِ گوشگ انت کہ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ 11 ماہ ءَ پد ہم ہچ وڑیں وعدہ گوں حق دو ءَ وپا کنگ نہ بیتگ۔ حق دو بلوچستان ءِ کماش ءَ تران کنان ءَ گوشتگ کہ ما ہچ صورت ءَ وتی ننداک ءَ ہلاس نہ کنیں، دانکہ مئے مہلوک ءِ سرجمیں لوٹ سرجم نہ بنت۔ ننداک مروچی سہب ءَ بندات بیتگ۔ ننداک ءِ بندات گوں راجی سوت ما چکیں بلوچانی ءَ بیتگ۔ ڈسٹرکٹ ہیلتھ آفیسر گوادر ڈاکٹر عبدالواحد بلوچ ءِ سروکی ءَ مروچی 26می روچ ءَ ہم گوادر ءَ اسپرے مہم برجاہ۔ اے درگت ءَ ڈسٹرکٹ ہیلتھ آفیسر ءَ جتا جتائیں محکمہ، ضلعی انتظامیہ، گوادر سول سوسائٹی ءُ راجی ءُ سیاسی مردماں گوں گند ءُ نند کتگ۔ ایشی ءَ ابید سول اسپتال گوادر ءِ توامیں آر ایچ سیزاں ڈینگی وائرس ءِ ٹیسٹ کنگ ءِ سامان داتگ۔ پی پی ایچ I Gwadar ءُ این آر سی پی گوادر ءِ گوما ہم ڈسٹرکٹ ہیلتھ آفیسر گوادر ڈاکٹر عبدالواحد بلوچ ءَ ہمراہداری کتگ۔ اسکول ءُ کمیونٹی سیشن ہم جم داشتگ۔ اسپرے مہم ءِ سبب ءَ اے رندی ڈینگی کیسز کم گندگ بیتگ۔ جیونی پکنک پوائنٹ دران ویل ءَ چہ تلمب ءِ چیرا چیر ترتگیں سئیں لاش در کنگ بیتگ انت۔ دگہ یک مردمے ءِ لاش ءِ شوہازگ ءِ واستہ ریسکیو عمل جاری انت۔ یات بہ بیت، 5 روچ پیسر دران ءَ پکنک کنوکیں ورنایانی سرا کوہ ءِ تلمبے کپتگ۔ چریشی ءَ چہ ہما روچ ءَ یک گونڈوے بیران بیتگ ءُ اے دگہ تلمب ءِ چیرا چیر ترتگاں۔ سئیں مردمانی نماز جنازہ دران ءَ یک پہ یک ءَ وانینگ بیتگاں۔ مروچی پسنی ءَ آر جی ایم سہیل سلیم بٹ ءَ عسکری بینک ءِ یک نوکیں برانچے بنگیج کتگ۔ بنگیجی مراگش ءَ عسکری بینک ءِ ایریا منیجر بجار بلوچ، نامی ئیں واجہ حاجی حنیف، اسسٹنٹ کمشنر ءُ تحصیلدار پسنی ءَ ابید اے دگہ کاروباری مردم ساڑی بیتگ انت۔ ایریا منیجر بجار بلوچ ءَ تران کنان ءَ گوشتگ کہ مئے جہد انت کہ ما وتی اکاؤنٹ ہولڈراں گیش ءَ چہ گیش آسراتی بدییں۔ گوادر ڈسٹرکٹ بار ایسوسی ایشن ءِ گچین کاری مروچی سرجم بیتا۔ ایڈوکیٹ معراج علی صدر، ایڈوکیٹ شے ظفر علی جنرل سیکرٹری، عارف ایڈوکیٹ نائب صدر، ایڈوکیٹ شازیہ مہراب فنانس سیکرٹری ءُ شازیہ محمد حسن انفارمیشن سیکرٹری گچین بیتگ انت۔ ڈسٹرکٹ بار ایسوسی ایشن ءِ صدر ءِ واستہ ایڈوکیٹ معراج ءُ ایڈوکیٹ نعیم شریف ءِ میان ءَ چکاس بیتگ ءُ ایڈوکیٹ معراج علی ءَ چکاس ءِ باج برتگ ءُ ڈسٹرکٹ بار ءِ صدر گچین بیتگ۔ کراچی ءَ چہ گوادر ءَ سفر کنوکیں مساپر کوچ بزی ٹاپ ءِ دمگ ءَ ویل ءِ آماچ بیتگ۔ وشباتی ءَ مساپر درست محفوظ بیتگ انت۔ کوچ ءَ سیل ءُ سوادی مساپر سوار بیتگ انت۔ مروچی پسنی ءَ بلوچ جسٹس فورم ءِ چیردستی ءَ پسنی جیٹی ءِ عدم بحالی ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ بیتگ۔ احتجاجی زہرشانی ءَ بلوچ جسٹس فورم ءِ سروک عبدالرسول ءَ تران کنان ءَ گوشتگ کہ پسنی جیٹی ءِ تباہی پسنی ءِ دریاوردانی معاشی قتل انت۔ پسنی جیٹی دریاوردانی واحد ذریعہ روزگار انت۔ ہالانی ردا حق دو تحریک ءِ احتجاجی زہرشانی ءِ واستہ سربندن سرجم ءَ مروچی بند بیتگ ءُ مہلوک ءَ وتی کاروبار ءُ دریا یلہ کتگ ءُ دیم پہ گوادر نندگ جاہ وتا سر کتگ۔ ہندی ہال چہ ہمدا چہ آسر بیت انت، ما چہ شمارا چہ موکل لوٹیں۔